न हो मुमताज क्यों इस्लाम दुनिया भर के दीनों में, न हो मुमताज क्यों इस्लाम दुनिया भर के दीनों में। उधर मजहब किताबों में, इधर कुरान सीनों में, और उम्र भर की रियाजत का लहू लगता है, उम्र भर की रियाजत का लहू लगता है। इतना आसान नहीं कारी ये कुरान होना। अब आप हजरात के सामने तिलावत कलाम इलाही के लिए तशरीफ लाते हैं मुल्क पाकिस्तान का बहुत बड़ा नाम ज़ीनतुल कुर्रा, फ़ख्रुल कुर्रा, शम्सुल कुर्रा, उस्तादुल कुर्रा हजरत कारी मोहम्मद अब्दुल सलाम अजीज़ी साहिब हाफिज़हुल्लाह ताला वो तशरीफ लाते हैं और आपके कुलूबो अज़हान को कुरान करीम के नूर से मुनव्वर फरमाते हैं। जनाब मोहतरम कारी अब्दुल सलाम अजीज़ी। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. بسم الله الرحمن الرحيم. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله
وكفى بالله حسيبا وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. هو الذي يصلي عليكم
وأعد لهم أجرا كريما. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. يا وبشر المؤمنين وبشر المؤمنين وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وبشر وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين والمنافقين
وكفى بالله وكيلا وكفى بالله وكيلا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا لا إله إلا الله. لا والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما
اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. صدق الله